ہک 80 سال دا بندہ ہووے، ہوندا ناں ہا بلو۔ بلو دا ہک ہمسایہ ہرو بھروں بلو دے نال چڑ ویندا ہا۔ بلو سوچے، روز روز اے چڑ ویندے، میں وی ہینکوں ہک پریشانی ݙینداں۔ بلو ہک ڄاڑھے کلو مٹھائی دا گھن تے ہمسائے دے در تے پڄ ڳئے۔ کونڈا کھڑکائس، ہمسایہ ٻاہروں نکل آئے۔ ہمسائے آکھے، بلو کوں میݙے در تے کیوں آئیں؟ بلو آکھے، چپ کر، ہمسائے اوں اڄ خوشخبری اے۔ ہمسائے آکھے، کیا خوشخبری اے؟ آکھیس، میݙی ٻکری ݙو نکرے لیلے ݙتن۔ ہمسائے آکھے، ولا میں کیا کراں؟ بلو آکھے، میں خوش تھی تے تیکوں مٹھائی کھواوݨ آیاں۔ میݙا ہمسایہ ایں توں۔ ہمسائے سوچے، چلو اڄ ہینکوں میں کشا نی آہدا۔ ڈھیر سارا خوش ہے، ہیندے نکرے لیلے وی ڄائے پن۔ چلو مٹھائی گھن گھنداں۔ بلو ہمسائے کوں مٹھائی ݙے تے آکھیس، میں ہݨ ویندا پیاں پورے محلے دے وچ شئے ونڈݨ۔ ہمسائے آکھے، ٹھیک ہے، ٹھیک ہے، ونڄ ہݨ۔ بلو سدھا اپݨے گھر پیا ڳئے۔ گزر ڳئے ہفتہ۔ ہفتے توں بعد ہمسائے دا دروازہ ولا کھڑکائس۔ ہمسایہ نکل آئے، جی وے بلو آ، کیا کرݨ آئیں؟ بلو آکھے، میݙے گھر آئے ٻیٹھن مہمان، اساݙے برتن چھوٹن، اساں پکاوݨن چاول۔ تیݙے گھر دیڳ اے، اوہا دیڳ تاں ݙے ساکوں۔ ہمسایہ اپݨی گھروں دیڳ چا آئے، بلو کوں آ تے ݙے ݙتس۔ بلو دیڳ چا تے گھر پڄ ڳئے۔ بلو دے مہمان وت کائنا ہن۔ ہمسائے کوں پریشان کرݨ دا ہک چڄ بݨی ودا ہا۔ ݙو ڄاڑھے توں بعد بلو دیڳ ولا واپس ونڄ کیتی۔ بلو کوڑ تے اپݨے ہمسائے دے نال پت بݨیندا پئے۔ ہفتے دے بعد ولا بلو ہمسائے دا در کھڑکائے۔ ہمسایہ نکل آئے، جی بلو، کیا کرݨ آئیں؟ بلو آکھے، میݙے ولا مہمان آ ڳن، میکوں ولا دیڳ دی ضرورت ہے۔ ہمسائے ولا بلو کوں دیڳ چا ݙتی۔ بلو دیڳ چا تے سدھا شہر پیا ڳئے، ونڄ تے کٻاڑ اچ دیڳ کوں ویچ چھوڑیس۔ ہفتے توں بعد چھوٹا پتیلا چا تے بلو پڄ ڳئے ہمسائے دے در تے۔ کونڈا کھڑکائس، ہمسایہ ٻاہروں نکل آئے۔ ہمسائے کوں آکھیس، یار اے پتیلا چا گھن، تیݙا ہے۔ ہمسائے آکھے، پتیلا تاں کائنا ہا، میݙی تاں دیڳ ہئی۔ بلو آکھے، ٹھیک ہے، تیݙی ڳالھ صحیح ہے، پہلے میݙی ڳالھ سݨ۔ تیݙی جیرھی دیڳ ہئی، ہوں پتیلا ݙتے۔ ہمسائے آکھے، بلو کوں، میکوں پاڳل سمجھی کھڑیں، بے وقوف ہاں میں، دیڳاں وی پتیلے ݙیندن کیا؟ ونڄ اپݨے گھروں میݙی دیڳ چا تے میکوں آن ݙے۔ بلو آکھے، میݙی ڳالھ سݨ، میکوں کوئی پتہ کائنی۔ اے جیرھا پتیلا ہے تیݙی دیڳ دا ہے، میݙے سامݨے دی ڳالھ ہے۔ بلو وݙے وݙے کوڑ مار تے ہمسائے کوں مطمئن کر گھدس جو اے پتیلا تیݙی دیڳ ݙتے۔ ہمسایہ ہݨ پریشان تھی تے سر کھنیندا کھڑے، سوچیندا کھڑے، یارو پوری زندگی دے وچ اے ڳالھ میں نی سݨی۔ بلو آکھے، سوچ نہ، اے پتیلا چا تے گھر ونڄ، اے تیݙی دیڳ دا پتیلا ہے۔ ہمسائے آکھے، اچھا یار ہوسی، ݙے میکوں میݙا پتیلا۔ ہمسایہ پتیلا چا تے گھر پیا ڳئے۔ گزر ڳن ولا ݙو مہینے۔ ہمسائے سوچے، ڈھیر ݙینہواراں گزر ڳن، اڄ ونڄاں بلو ݙو اپݨی دیڳ چا آواں۔ ہمسایہ پڄ ڳئے بلو دے گھر، کونڈا کھڑکائس۔ بلو ٻاہروں نکل آئے۔ بلو آکھے، جی ادا، کیا کرݨ آئیں؟ ہمسائے آکھے، ادا میں تاں اپݨی دیڳ چاوݨ آیاں۔ بلو ہݨ آہدا پئے ہمسائے کوں، میں اونویں اڄ تیں ݙو آوݨ آلا ہم، ݙکھ بھری ڳالھ سݨاوݨ کیتے۔ ہمسائے آکھے، ݙکھ بھری ڳالھ؟ بلو آکھے، ڈھیر ݙینہواریں توں تیݙی دیڳ بیمار ہئی۔ ہوں جوں ہی پتیلا ݙتے، کجھ ݙینہہ بعد او مر پئی اے۔ ہمسائے جوں ہی اے ڳالھ سݨی، چڑ ڳئے بلو نال۔ ہمسائے آکھے، وے بے وقوفا، دیڳاں نئیں مردیاں۔ دیڳ تاں ہوندی اے لوہے دی، بے جان چیز اے، او کیویں مردی اے؟ بلو آکھے، جے دیڳ پتیلا ݙے سڳدی اے تاں مر وی سڳدی اے۔ ہمسائے کوں بلو آکھے، تیکوں پتیلا ݙے نہ ڳیا ہم دیڳ دا؟ ہوں آکھے، ہا پتیلا تاں ݙے ڳیا ہاویں۔ ہوں آکھے، پتیلا تاں ہوں دیڳ دا ہا، اولاد ہوندی گھن سڳدیں، ہوندے مرݨ کوں نی وی منیندا۔ ہمسائے آکھے، ݙیکھ یار، میں پاڳل تھی ویساں، مہربانی کر میݙی دیڳ ݙے۔ ہمسائے آکھے، ڳالھ سݨ بلو، تیݙے ساݙے جیرھے وی جھیڑے جھٹ رہ ڳن، ہک ٻئے کوں معاف کریندوں، مہربانی کر میکوں میݙی دیڳ ولا ݙے۔ بلو آکھے ہمسائے کوں، اچھا اچھا ہݨ رو نہ، میں تیکوں دیڳ ہݨ نویں گھن ݙینداں۔ دوستو، اے ہک فنی ڳالھ ہئی۔ ہمسائے وݙے پیارے ہوندن، ہک ٻئے دی فکر کرݨی چاہیدی اے۔ اساں کنوں کوئی تنگ۔